अल्हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन। वस्सलातु वस्सलामु अला अशरफिल अंबियाइ वल मुरसलिन। मुहम्मदिन खातमिन नबीयीन व अला आलिहि व अस्हाबिहि त्वय्यिबीन त्वाहिरीन। अम्मा बादु फ़अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम। बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। या अय्युहन नासु क़द जाअतकुम मौइज़तुम मिर रब्बिकुम व शिफ़ाउल लिमा फ़िस सुदूर व हुदन व रहमतुल लिल मुमिनीन। कुल बिफ़द्लिल्लाहि व बिरहमतिहि फ़बिज़ालिका फ़ल्यफ़रहू हुवा ख़ैरुम मिम्मा यजमऊन। वक़ाल रसूलुल्लाहि सल्लल्लाहु अलैहि वसल्लम अना हज़्ज़ुकुम मिनल अंबियाइ व अंतुम हज़्ज़ी मिनल उमम। सदक़ल्लाहुल अज़ीम व सदक़ रसूलुहुन नबियुल उम्मियुल करीम। बंदे परवरदिगारिम उम्मते अहमद नबी। बंदे परवरदिगारिम उम्मते अहमद नबी। दोस्त दारम चार यार ताबिए औलाद अली। मज़हबे हनफी दारम मिल्लते हज़रत खलील। मज़हबे हनफी दारम मिल्लते हज़रत खलील। खाके पाए गौसे आज़म ज़ेर साये हर वली। चकम महफल के में ज़िक्रुना द नबी उनशी। चकम महफल के में ज़िक्रुना द नबी उनशी। खफत पासमा द ज़ड़ में तसल्ली उनशी। वाइज़ा स्ता जब चिन कवि सिफत द महबूबा। ज़माओ स्ताबा कोरव कले रोरवली उनशी। जड़गिया ख्याल का वचिनुम द पाक रसूल यादवे। दुरुद सलाम दर नहेर नशी तबाही उनशी। चरता जमा गुनांगार खुला चरता स्तासु सिफत। हबीब ग्वाड़म माफी बे अदबी उनशी। महबूबा स्ताप वसीला रब न बखन ग्वाड़म। गिन जमा पदे अमल बरिहाई उनशी।
محمد زمان غم جنا وایا پی درود و سلام دا دا رب حکم دے پدے کے کوتاہی اونشی دا دا رب حکم دے پدے کے کوتاہی اونشی ټول ملګری محبت سره درود شریف وای اللهم صل علی سیدنا مولانا محمد د توې وس ټیک د نور غوته پکې مو واجب الاحترام علماء کرام بزرگان دین معززین علاقہ میزبانان مجلس و داعیان محفل پسٹیج باندے ناست علماء کرامو پا اجازت باندے او دا میزبان مجلس دا دے ادارے مشر برادر مکرم ہر دل عزیز شخصیت جناب حضرت مولانا سید نبی صاحب پا دعوت باندے او زمنگا دا خیبر پختونخوا مشہور و معروف نعتخوان استاذ المداحین حافظ بشیر جان ارمانی صاحب پا حکم دلتا ستاسو دوڑان دے دا حاضر دو شرف ملاو شا ز کوشش کوم مختصر وقت کے سو گزارشات ستاسو دوڑان دے دم اللہ رب العزتنا دعا گویم اللہ ماتا دا حق سچوینا او بیا پہ منگ ٹولو تا دا عمل کولو توفیق نصیب کی ما دا قرآن کریم دا سورہ یونس دو آیاتنا تلاوت کری وقت چون کے مختصر دے پدے اولانی آیات کے اللہ رب العزت دا قرآن کریم سلور صفات ذکر کئی اللہ فرمائی قد جاءتکم موعظۃ من ربکم ستاسو دا پارا تاسو تا اللہ نصیحت تر لے گلے بیا فرمائی وشفاء لما فی الصدور قرآن کریم علاج دے دا اگا بیمارو کمی بیمارے چی پسینوں کی دی بیا فرمائی ورحمہ قرآن کریم وہدن ہدایت تے و بیا فرمائی ورحمت رحمت تے سلور صفات دا قرآن ذکر کئی موعظت نصیحت شفاء علاج ہدن لارخود ورحمت او دزڑا دا نرموالی سبب او ذریعہ پدے سالور صفاتوں کے علماء کرام فرمائی چی پنزو خبرو تا اشارہ دا امام رازی رحمہ اللہ تفسیر کبیر کے تشریح او توضیح و وضاحت تدی لکلے ز اشاراتوں کے بیانوں اول شریعت دویم طریقت دریم حقیقت سلورم نبوت پنزم خلافت پدے سلور صفاتو دا قرآن کے پنزو خبرو تا اشارہ دا اغسنگا اللہ رب العزت وی قرآن موعظت نصیحت تے نصیحت ستا وی ماوتاتا دا نیکو دا ہدایت او دا خو خبرو تلقین کئی او ماوتا دا بدو کارونو نمانا کئی دیتا نصیحت وی یو پلار چخپل زوی کے نئی بچے
دا کارونا کوا دا تا سره خای تعلیم کوا علم اوکا زدکڑا اوکا پوها حاصلہ کا زان اخیار کا کسب زدکا ترقی اوکا دا خبر پلار بچی تا کئی او بیاور توی بچے دا لوفرو سارا مکینا بدعملو سارا مکینا دا خپل جامع خیال اساتا دا گناہونو نا زان بچ کا اس دا پلار دا خبر زویتا دیتا منگ نصیحت وایو قرآن کریم پا دغا انداز ماوتاتا دا ہدایت لار خی دا خو کارونو تلقین کئی دا بدو کارونو نا منع کئی قرآن نصیحت تے ماوتاتا دا ایمان دعوت را کئی قرآن نصیحت تے ماوتاتا دا منز دعوت را کئی قرآن نصیحت تے ماوتاتا زکاة ادا کولو صدقات کولو حکم را کئی قرآن نصیحت تے ماوتاتا دا روجے دا حج حکم را کئی قرآن نصیحت تے ماوتاتا وی نیک اعمال کوا قرآن نصیحت تے ماوتاتا وی گناہ مکوا غلا مکوا زناتا منز دیکھے گا فحاشی اوریانی بدماشی لوفرینا زان اساتا قرآن نصیحت تے ماوتاتا دا نیکو کارونو تلقین کئی دا بدو کارونو نا ماوتا منا کئی حتی تردے پورے قرآن عجیب نصیحت تے ماوتاتا دا خبرو چلم کئی وقولو للناس حسنا خبری چکے خیبہ کے خوگیبہ کے پستیبہ کے خبری چکے لبو لہجہ نرم بساتے اعتدال سارا دا مشر او کشر تمیز او فرق بکے قرآن نصیحت تے ماوتاتا پلارا دا گرزے دو چلم خی حتیٰ چے اللہ وی ولا تمش پی الارض مرحا پس مکا پا کبر او تکبر انداز کے مگرزا قرآن عجیب نصیحت تے ماوتاتا دا کاروبار چلم خی احل اللہ البیع وحرم الربا قرآن عجیب نصیحت تے ماوتاتا پکور کے دا مور پلار سارا دا جوان تے رولو سلیقہ کئی ماوتاتا پکور کے دا خپل خز سارا دا جوان تے رولو طریقہ کئی قرآن وی وعبد اللہ ولا تشرکو بھی شیئا وبالوالدین احسانا بیا وبذل قربا وی والجار الجنب وی وابن السبیل وی قرآن عجیب نصیحت تے ماوتاتا دام کئی چپا کم شز کے پا کاروبار کے برکت رازی پا کور کے برکت رازی پا کم شز باندے دکان کے برکت رازی او پا کم شز کاروبار نا کورنا دکان نا برکت ختمی کی یمحق اللہ الربا ویربی الصدقات اللہ وی چکمزے کے سود راشی اگا کورنا اگا کاروبارنا اگا زینب برکت ختمی کی او پا کمزے کے چھ صدقات کی اگا کور اگا ذات اگا کاروبار اگا دکان کے اللہ برکت اچھے الغرض ماوتاتا دنے کو کارونو تلقین قرآن کئی دا بدو کارونو نم قرآن منع کئی یو طرف تا دیتا نصیحت وی دویم طرف تا دا عین شریعت تے شریعت امدادے چا دا رب احکاماتو تا عملی جامع ورکڑیشی بیا اللہ فرمائی وشفاؤن قرآن کریم علاج دے دا اگا بیمارو کمی بیمارے چے پسینوں کی دی دا گناہ دا وجینا دے زڑتا زنگ لگے گناہ دا وجینا پزڑبان دے تور داغ لگے گناہ دا وجینا پزڑبان دے پردے رازی حدیث پاک کے رازی چے سوک گناہ اوکی داغ پزڑبان دے تور داغ جوڑ شے توبہ ویستا داغ مٹاو شے توبہ وینیستا داغ پخپل زیبان دے پاتے شے قرآن وی بل رانا علا قلوبہم ما کانو یکسبون قرآن وی وقالو قلوبنا غلفن قرآن وی ختم اللہ علا قلوبہم
د چا زړه ته زنګ لګي د چا په زړه پردې راځي د چا په زړه باندې مهر ولګي اوس د دې زړه تصفیه به څنګه کېږي تزکیه به څنګه کېږي صفایي به څنګه کېږي د زړه نه دا زنګ به په څه ختمېږي د زړه پردې به په څه لرې کېږي الله وایي شفاء قرآن علاج دی د هغه بیمارو کمی بیماری چې سینو کې دی په زړه کې کمه بیماری ده بغض حسد کینه نفرت د ګناه تصورات عجب تکبر لوی ریاکاری دا هغه بد مرضونه دي کم چې زړه ته لګي په زړه باندې داغ جوړوي هغه بد مرضونه دي په زړه باندې زنګ جوړوي هغه بد مرضونه دي په زړه باندې پردې راولي عجب و تکبر او لوی او ریاکاری دا د زړه پردې جوړې کې دا په زړه باندې مهر ولګوي د دې وجې نه رب وایي شفاء قرآن کے علاج دے دا اغا بیمارو کمی بیماری چے سینو تا لگے دلی دے دا زڑا تسبیح و تزکیہ زمنگ اصطلاح کے منگ دیتا طریقت وایو قرآن کے شفام دا طریقتم قرآن کے دے پتہ لگے دا شریعتم دا رب قرآن کے طریقتم دا رب قرآن کے ورپسی فرمائی وہدن قرآن لار خود دے ماوتا تا دا جنت لار خی دا نجات لار خی اللہ تا دا نزدیکت لار خی دا قرب خداوندی لار خی اللہ تا دا رسیدو لار خی دا سیر الاللہ او دا سیر پی اللہ مراحل قرآن تے کئی دیتا ہدایتم وی دا حقیقتو معرفتم دے بیا فرمائی و رحمہ قرآن رحمت تے دا اللہ پیغام چھے نبی تا ملاو دے نبی دنیا تا رسولے دے دا اللہ پیغام سراپا رحمت ہی رحمت تے اس دغا رحمت چھے دا نبی پا واسطہ ملاو شا پیغام نبوت تے او اگر رحمت پیغام دا پیغمبر خدا چھے امت باندے حاکم شا ریاست جوڑ شا حکومت جوڑ شا دیتا نظام دا خلافت ہوئی پتہ لگے دا شریعتم دا رب قرآن کے دے طریقتم دا رب قرآن کے دے ہدایت و حقیقتم دا رب قرآن کے دے رحمت پیغام دا نبوت دا رب قرآن کے دے نظام دا خلافتم دا رب قرآن کے دے سالور صفات دی صبر سالور صفات دی دا قرآن پینزپا کے خبری دی خدا دے ٹولو نا پہلا اللہ سے فرمائی یا ایوہ الناس او انسانانو زمان دا علماء فرمائی چھے دیتا خطاب عمومی وئی اللہ عام خطاب کئی اللہ دا سے نوئی اے پختانو اللہ دا سے نوئی اے پنجابیانو اللہ دا سے نوئی اے سندھیانو اے بلوچیانو اللہ دا سے نوئی اے عجمو اے عربو اللہ دا سے نوئی او فلان قبیلے فلان خاندان خلقو بلکہ رب کائنات عام خطاب کئی یا ایوہ الناس اپنے آپ کو انسان سمجھنے والے اپنے آپ کو انسان کہلانے والے بشریت و انسانیت کے دعوے کرنے والے یا ایوہ الناس او انسانانو دا انسانیت دعوے دارو بلزانتا دا انسان نسبت کولو والا دا بشریت و دا انسانیت دعوے دارو اللہ عام اعلان کئی قد جاءتکم موعظتم من ربکم راغلے دے تاسوتا موعظتن نصیحت جاءتکم اللہ فرمائی جاءتکم سمطلب اللہ وی راغلے دے تاسوتا علماء کرام فرمائی چدان نعمت غیر مترقبہ دے اگا نعمت دے چا ماؤتائی انتظار نہ دے کرے ماؤتائی طلب نہ دے کرے ماؤتائی دعا نہ دے کرے اللہ دا سے وہی جاءتکم راغلے دے تاسوتا سمطلب تا غصے نہ دے تا دعا نہ دا کرے تا طلب نہ دے کرے تا درخواست نہ دے کرے دا سے نہ دا چے سألتم اللہ تاسو اللہ نہ سوالو کا فعجاب اللہ ستاسو خبر قبول اکڑا دا سے نہ دا
تا غسته نه دی ستا د غستلو نه بغیر الله وی ما د خپل طرف نه په تاسو انعام وکړه قرآن میں تاسو ته درکړه د الله نعمتونه بشبها دي کروڑها دي اربها او کربها دي قرآن کریم وی وَإِن تَعُدُّوا نِعْمَةَ اللَّهِ لَا تُحْصُوهَا او انسانانو کدا رب دا نعمتونو شمار او کئی شمار لے نشئی دنیا کے لا دا سے کالکولیٹر ایجاد نہ دے دا سے کمپیوٹر پیدا نہ دے چدا رب دا نعمتونو شمیر او کی رب کائنات فرمائی زمان نعمتونو بیش بہا دی لیکن اللہ پا دی بیش بہا نعمتونو کے پا لپس دا من باندے صرف دا دو نعمتونو ذکر کرے دے پا دی کروڑ ہا عرب ہا نعمتونو کے اللہ فرمائی ما پتاسو احسان کرے دے اللہ چے احسان کئی زبادل کئی یادول کئی صرف دا دو نعمتونو اللہ پا ماوتا احسان کئی یو نعمت دا ایمان دے یمنون علیکا ان اسلمو قل لا تمنو علی اسلامکم بل اللہ یمن علیکم ان ہداکم للایمان یو نعمت دا ایمان دے اللہ بطور احسان ذکر کئی وی دام در باندے احسان اوکا دویم نعمت دا نبی آخر الزمان دے لقد من اللہ علی المؤمنین اس بعث فیہم رسولا یتلو علیہم آیات اللہ وی دام در باندے احسان اوکا چتاسو تمہیں آخری نبی را اولے گا او اگا آخری نبی تمہیں قرآن ورکا جواندے در کڑے احسان در باندے نہ کئی زندگی در کڑے احسان در باندے نہ کئی خزو بچی در کڑے احسان در باندے نہ کئی کورے در کڑے جیداد در کڑے کاروبار در کڑے دے رزق در کڑے دے احسان در باندے نہ کئی دو نعمتونو احسان کئی یو نعمت دا ایمان یو نعمت دا مدینی دا جانان پزمن کے نعمت دا قرآن الحمدللہ ایمانم ماو تعالی ملاو دے قرآنم ماو تعالی ملاو دے دا مدینی جانانم ماو تعالی ملاو دے کروڑہا عربہا نعمتون دی دا اللہ دم رضیات نعمتون دی دا یو نعمت احسان نہ کئی دا دو نعمتونو احسان کئی یو دا ایمان او یو دا مدینی دا جانان او آئے دا دوارا ماو تعالی ملاو دی که ندی ملاو اچھا تواسرہ لگ اقشے اس زمادہ خبر مقصد دیزے کے دے دا ورپسے چیزا سویمہ کا دا جملہ مزدکڑا زمادہ تقریر خلاصہ او کدا ورپسے زمادہ خبر مزایکڑا نو زما محنت لاڑو زایہ شو زکا زما مقصد پا دیزے کے دے زدہ دیزے دا پارا ما دا پورا تمہید کے خودا اگا ابو والا بس کے نہ سرتا ما دا تمہید دے دا پارا کے خودا لگ توجہ دا اللہ نعمتونا پیش بہا دی دا یو نعمت احسان اللہ نہ کئی یو دا ایمان احسان کئی یو دا مدینی دا جانانا وائے او پدے دوارو کے زما استا سے دخل نشتے دا نعمت غیر مترقبہ دے دا اگا نعمت دے چا اللہ ماوتا تارا کرے دے او زما استا دا طلب او دا درخواستنا بغیر را کرے دے ایمانم ماوتا تا پا مفتو کے ملاو دے او دا مدینی جانانم راتا اللہ نصیب کرے دے دا اللہ اتوا دا اللہ پا ماوتا احسان دے آقا مدنی صلی اللہ علیہ وسلم فرمائے او زما امتیانو انا حظکم من الانبیاء وانتم حظی من الامم دیکھوا توجہ ما طرفتا انا حظکم من الانبیاء آقا مدنی فرمائے انا حظکم زستاسو پا برخی من الانبیاء پا 1,24,000 انبیاء کے پیغمبر خدا فرمائے انا حظکم من الانبیاء زستاسو پا برخیم وانتم حظی من الامم تاسو زما پا برخائے کلنا چی دا حدیث ما اوری دلے دے زما زڑتا پہ قرار ملاو دے سکون ملاو دے
तसल्ली मिलाओ दा, खुशहाली मिलाओ दा, माता पखपल किस्मत बांधे नाज दे, जपखपल किस्मत फकर को, जपखपल किस्मत खुशहाल यम वली बखुशहाल नयम। पैगंबर खुदा फरमाए अना हज़्ज़ुकुम मिनल अंबिया, ओ जमा उम्मतियानो जस्तासो पर बरकायम, जमंग सुमरा लोया बरकदा, पैगंबर खुदा जमंग पर बरका दे, बरका पी जाने नसीबी तवई, बरका पी जाने हिस्से तवई, बरका पी जाने किस्मत तवई। पैगंबर खुदा वही जस्तासो पर बरका कयौ सड़ी तद प्लार पर मीरास के मार्केट पाते शे असुमरा खुशहाल जमा पर बरका माता मार्केट रसीदले दे कचाता लस जरीबा पटे उस बका पाते शे असुमरा खुशहाल माता लस जरीबा पटे उस बका पर बरका के मिलाओ दा, जनंद पटी बरका न यादो, द जैदाद बरका न यादो, द दुनिया बरका न यादो, द मार्केट बरका न यादो, द बंगले और द कोर बरका न यादो, कमा बरका यादो। आका मदनी फरमाई अना हज़्ज़ुकुम मिनल अंबिया, ओ जमा उम्मतियानो जस्तासो पर बरखायम, जमंग पर बरखा आका मौला जमंग पर बरखा, इमामुल अंबिया जमंग पर बरखा, सरवर मदीना जमंग पर बरखा, सुरूर सीना जमंग पर बरखा, बाइस तख्लीक कायनात जमंग पर बरखा, फक्र मौजूदात जमंग पर बरखा, शाफी महशर जमंग पर बरखा, साकी कोसर जमंग पर बरखा, सैयदुल अव्वलीन वल आखिरीन जमंग पर बरखा, इमामुल मुरसलीन जमंग पर बरखा, राहतल लिल आशिकीन जमंग पर बरखा, खातमुन नबिय्यीन जमंग पर बरखा, ताजदार हरम जमंग पर बरखा, विकार हरम जमंग पर बरखा, द खत्म नबुव्वत ताजदार जमंग पर बरखा, द द्वारो जहानो सरदार जमंग पर बरखा, द चा सिफत ख्वान चे रहमान दे जमंग पर बरखा, द चा द सिफत न चे डक कुरान दे जमंग पर बरखा, द चा पर सिफत के चे हजरत हसन फरमाई व अहसन मिनका लम तरकत तो ऐनी व अजमल मिनका लम तलिदिन निसाउ खुलिक़त मुबर्रअम मिन कुल्लि ऐबिन कअन्नका कद खुलिक़त कमा तशाउ। महबूब स्तानख गोली चरता जमास्तर गोली दले न दे, जमास्तर के बेसो गोरी स्तानख गोली चरता मोर जे गोले न दे, बल पैदा न दे, खुलिक़त मुबर्रअम मिन कुल्लि ऐबिन। महबूब तद हर ऐब न पाक पैदा स्ताजात द ऐब पाक, सिफात द ऐब पाक, सूरत द ऐब पाक, सीरत द ऐब पाक, गुफ्तार दे द ऐब पाक, किरदार दे द ऐब पाक, तकल्लुम और हिवार दे द ऐब पाक, तुरौ तलवार दे द ऐब पाक, वज़अ क़त्अ लिबास दे द ऐब पाक, अक़वाल आमाल अफ़आल अहवाल दे द ऐब पाक, इरशादात मलफूज़ात कलिमात आयात मोजज़ात खर्क़ आदात दे द ऐब पाक, ज्वान दे द ऐब पाक, जिंदगी दे द ऐब पाक, कअन्नका कद खुलिक़त कमा तशाउ। महबूब तुमरा खुले पैदा लका ताजदा पल जान पखपला जोड़ करे अगा अज़ीम पैगंबर जमंग पर बरखा, द चाप बारक चे बाबा अब्दुर्रहमान वही तशाहाय शकर लबा, गुल रुखसार से मुगबगबा, पनादरों के नादरा प अजबों के अजबा, बेज़े वरा खाइस्ते बेतरतीब मुरतबा, द खाइस मक़दी निश्ता द मशरिक़ना तर मग़रिबा, अब हयात चे हयात ब्यामोन स्ताद शुंडो लसबबा, मख़दिस बिन तरस्पिन सबादे, मख़दिस बिन तरस्पिन सबादे, ज़ल्फ़े तोरे तर तोर शबा, दाप कसब मुंदे नशे मगर फजल शिदरबा, चे दरब फजल पे ओशे अगा खलास शिद गज़बा, इश्क सहस इलम न दे चे हासिल शिल मक्तबा, मक्तब हाल द मज़हब वाई इश्क बाला दे तर मज़हबा, द आशिक मज़हबुम दावी चे दम नवी बेमतलबा, स्ताद हुसन पसिपत के रहमान गुम शुदा अदबा। अगा अज़ीम पैगंबर जमंग पर बरखा वाय जमंगा बरखा लोया दा कना दा लोया ऊंचा तवासरा उस बदा खपला बरखा दा चाप बरखा बदला के वाले जमंग बरखा लोया दा कना दा लोया। व अंतुम हज़्ज़ी मिनल उमम, ओ जमा उम्मतियानो जस्तासो पर बरखे हुजूर तासो जमा पर बरखे
حافظ سے دا الفاظ چه ما واورید دا حدیث زړه ته سکون ملاو شو قسم دے دا امید شفاعت الفاظ دی قسم دے دا گناہونو دا مغفرت الفاظ دی دا حوصلے دا بلندے دو الفاظ دی ولی منگ چه زام تا گورو خطاکاریو گناہگاریو منگ چه زام تا گورو اعمال زمن کمزوری عبادات زمن کمزوری اخلاقیات زمن کمزوری معاملات زمن کمزوری منگ چه زام تا گورو دا گناہونو دیر زیاد تے دا گناہونو بوج را باندے درندے رب تا دا مخامخ کے دو نیو پریشانو دنا امیدے پا دلدل کے خطا روانیو پریشان حالو اللہ تا تبا مخامخ کی گو سنگا تا تبا رازو سنگا تا تبا ادری گو سنگا خوچے کلا دا رحمت کائنات کریمانا رحیمانا مشفقانا لپس جملہ زمن وگنو تا را ارسیدہ پیغمبر خدا وی و انتم حضوی من الامم تاسو زما پا برخائے طول پریشانی مختم شوی دنا امید دا دلدل نا بہر شو دا امید پا کنارا باندے ادریدم زرطا متسلی او خوشحالی ملاو شوا زکا چے پیغمبر خدا وی تاسو زما پا برخائے من گناہگار ضروریو خطاکار ضروریو خو پا برخت مصطفیٰ کے راغلیو بیا زما ایمان دے برخت مصطفیٰ خوار ندا برخت مصطفیٰ کامیاب دا برخت مصطفیٰ خوارا ندا برخت مصطفیٰ کامیاب دا پا برخت پیغمبر خدا کے چراغ لو بیا مو سغم حضور وی تاسو زما پا برخه چه دا پیغمبر خدا پا برخه کی راغلو سا خیال مو دے دا پیغمبر برخه کامیاب دا کندا اوچا توا سرا کامیاب دا کندا بس خوش قسمت ایو او اس راتو وی دا نعمت غیر مترقبہ ما تا گورا دا چه پا دی بہترین امت کے راغلیو او اللہ را تا ایمان نصیب کرے دے دا زما استاد کمال دے کدا دا اللہ فضل و احسان دے او دا ماوتا اللہ تویلی چے منگ پیدا کے نو پاخری امت کے بم پیدا کے ماوتا اللہ سر خو اگریمنٹ نو کرے کنا چے خاما خواہ چے منگ پیدا کے دا مسلمان کور کے بم پیدا اللہ پیدا کرو دا مسلمان پکور کے پیدا کرو ایمان راتا نصیب کا قرآن راتا نصیب کا دا مدینی جانان راتا نصیب کا وائے لویا برخ راتا نصیب کرے کاندا نصیب کرے بالکل اخیری لپس ویم اخیری خدای ناقاستہ یوزے کی یو سڑے دے دا غی یو زوی دے یو زوی دا سڑے چے وفات کی گی دا دے زوی تا جیداد پرے خو دا بنگلے پرے خو دے مارکیٹ پرے خو دا گاڑی پرے خو اگا زوی بدعملو چے بدعملو دا پلار دا وفات نا 2 کال بعد جوارگرو مارکیٹ اوبیل کورونے اوبیلل کاروبار خراب شا گاڑی تلالل مکمل کنگال شا پا علاقہ کے دیوی روپی حیثیت پاتے نشا اس چے پا علاقہ کیا اگا سڑے گرزی پلار کو ارتا جیداد پر خودے خودے جوارگرو عرصے حلاک کرل پا اگا کلیو پا اگا علاقو پا اگا محلہ کے دے جوارگر بیا عزت وی اچھا تواسا عزت وی خلق سوئی خلق کوئی یارد دا دیرہ لویا برخہ رسے دلی ہوا او دتا پلار ډیر سپری قودیو خوده بد عملو اغی ضایع کړه دا سه وای کنه وای اوچتا وا سره زما په دې مثال کې مطلب دا دی زمنګ په برخه ډیر لویا برخه رسیدل برخه زمنګ لویا د ایمان زمنګ په برخه قرآن زمنګ په برخه د مدینه جانان زمنګ په برخه برخہ خلویا دا اس دخپل برخ قدر کا چاہو کو کامیاب دے دا ایمان پا تقاضو با عمل کو با انشاءاللہ دا قرآن پا تعلیماتو با عمل کو با انشاءاللہ دا پیغمبر خدا دا مدینہ دا جانان پا تعلیماتو با عمل کو با انشاءاللہ پا دے با برخہ کامیابی کی غورکی کی زا دے معشومانو تا چاچے دا قرآن ختمو نہ کری
د دې مور پلار ته استادانو ته اهلیان علاقه دلته راغلي دي ټولو ملګرو ته د دې ختمونو مبارکباد ویم واخر دعوانا ان الحمدلله.